ٻڌ هوڏانهن وڃي ها نه. هوڏو نه بابا گهر هيڏي آهي هيڏي ويندم نه چريا. هل وڃ ويو هوندو هاڻي هو. ڪير وري؟ ها ڪير ويو؟ پوليس وئي هوندي مان چيو اڳوڻي آئي. پوليس سان منهنجو ڪهڙو ڪم چريا. نه نه وڃي ته هيڏانهن ئي ويندي نه. ويندم ته هيڏانهن گهر منهنجي هيڏي نه توکي خبر ناهي ڇا؟ هل ٺيڪ آهي وڃ بابا وڃ. چڱو ماڻهو. هلو ها خير آ تون ٻڌاء ڇا حال احوال آ ها منهنجو ٽوڪن آ ٽوڪن منهنجو ها واهه واهه صحيح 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 مان هاڻي اچان ٿو ٿورو پکو گهر رکي آئون موٽان ٿو ٽائيم نه آهي موٽي ويندا يار پوء مان ڏسان ٿو ڪنهن کي پکو روانو ڪيان ٿو پوء توسان اچي مان ملان ٿو پر منٽ ۾ پکو ڪنهن سان روانو ڪيان اچان ٿو منٽ ٿو اچان ها ها اچان ٿو اچان ٿو بس. پکو روانو ڪرڻو آ ٽوڪن وارا به اچي ويا آهن ڪيسان روانو ڪيان اي شبير شبير هيڏي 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 ڪاڏي ٿو وڃي گهر ٿو وڃي نه ها ها گهر ٿو وڃان هيڏي منهنجو گهر ڏنيون وڃ منهنجا ٽوڪن وارا آيا آهن پکو گهر ڏنيون وڃ منهنجي ته مان وري وڃ ٽوڪن واري ڪڍ وڃان. ٽوڪن آيو ٿي؟ ها ها. جاء جو؟ ها ها. اسان جو به آيو آ. توهان جي خبر ناهي تون پکو ته کڻ گهر پڄائي مان ڏسان ٿو ٻڌائيندومانء پوء تنهنجو ٽوڪن آيو ته. هي پکو معنيٰ مان توهان جي گهر پڄائي منهنجي گهر ڏنيون وڃ. کڻ کڻ. ڇو وڃان ته هون به اٿو پر ها رستي ۾ آ گهر. کڻ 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 ٽوڪن وارا دير ٿي وئي آ وري. ها وڃندي ته وري پوء نه ملندي ڀاء. ها نه جلدي ڪر. نئون اٿئي ڇا؟ نئون وٺي آيم هاڻي کڻي پيو وڃان گهر ڏي. ها ڀلو آهي يار پکو. سولر وارو آ نه. ها. ها. تنهنجي گهر به آ نه. منهنجي گهر ڏنيون وڃ هوڏي. ها دلجاء گهر ڀاء ڇو. هل هل هل. دير ايندو نه توهان. بس مان ٽوڪن وٺڻ وڃان ٿو نه. هاڻي اڌ ڪلاڪ لڳندو توهان کي. 10 منٽ لڳندا بس مان چوان ٿو هلو. نه نه دلجاء سان دير سان اچجو ڀلي مان ڏيان ٿو وڃي. پڄا پڄا پڄا. ها تڪڙ نه ڪجو. مال سان پڄا. ٺيڪ آ. شبير کي پکو ته ڏنو آ، آهي ٽاپ جو لوگو حرامي خستي ۾ کپائي ڇڏي. الله ڪري گهر ڏئي وڃي باقي نه ته پوء ته هي ويل ڪندو. چلو مان ٽوڪن واري کي ڏسي ويندو ڪاڏي مان ڏسي اچانس منٽ ۾. گاڏي ڏي وئي. ويو ويو ويو. واهه جو يار موقعو ملي ويو اڄ ماکي به. استاد هون ويو هيڏي ٽوڪن جي ڪڍ. گهر وارن کي ڪهڙي خبر ته پکو ڪو مان کي ڏنو اٿئي. مان به وڃي ڪري بس ڏيانس ٿو ڏارو ڪاٿي. واهه جو وارو لڳي وڃي ها. وي وي شبير خان. محمد علي صاحب خير ته آهي؟ ها خير لڳو ڏي خبر آهي ڪاٿي واري مسجد وسجد مڻي آهي؟ نه هاڻي ڇو مسجد مڻي آهي؟ باقي پنهنجو گهر جو پکو آهي نه ڇو؟ گهر جو ڪاڏي ٺهرائڻو ٿو وڃي؟ نه بابا اصل ۾ ڳالهه اها آهي پکو پنهنجي گهر جو هيو ادي ورتو هو نئون بس پوء وري اڄ وري ڇا ٿيو ته وري ٻار جو ٿورو طبيعت خراب ٿي وئي بيمار ٿي پيا بيمار ٿي پيا وري اسپتال ۾ ويا پوء ادي چيو ته يار پکو کپائي اچو جيڪي 5 روپيا ٿيندا مڙئي دوا جي لاء ته ڪم ڏيندا هاڻي ڪو اڌارا به نٿو ڏي اڄڪلهه تون ڏيندين اڌارا نه اڌارا هاڻي ڳالهه ٻڌ نه باقي هن کي نه چوان ٿو ٻارن جي طبيعت جو خراب ڇڏ هاڻي ڳالهه ٻڌ گهڻي تائين ڏيندين تون وٺندين ها پکو بس هاڻي تون وڪڻي جو ٿو ته توکي به مجبوري آ مان کي به ضرورت ۾ ايندو آخر ٻڌايومانو نه ٻارن جي طبيعت خراب هئي ادي ورتو هو نئون ٻارن جي طبيعت خراب آ انهن کي ڪهڙو مان علاج ڪرائيندم پئسا ڪهڙا هنن ڏنا يار ڳالهه اها آهي ادي آندو هو نه هاڻي ان کي خبر هوندي ته الائي گهڻي ورتو آهي مان هاڻي توهان کي ڪيئن ٻڌايان توهان اندازو هڻو ته گهڻي جو هوندو اندازو هاڻي هي تقريبن هليل آهي. هليل نه هي پاٺا لڳل اٿس اڃا مٿان هي پيڪنگ ٿيل اٿس. هي ته نه هن پاٺا هاڻي باچڪو ٻڌل آهي هاڻي ڳالهه ٻڌ. اڙي باچڪو اتي ادي ٻڌي رکيو هو ته مٿان ڳالهه ٻڌ نه. ڳالهه ڪر نه ايمرجنسي آهي توکي به نه. مٽي مٽي مٿان ڪبي آهي ڄارو هي هو انهيء ڪري ٻڌو هيس نئون آهي زيرو آهي هلندو آهي هي ڇا ڀلا. مان اڳي چڪر وٺي آيو هيم ههڙو ئي پکو. جلدي ڪر يار اچي ويندو. ڪير؟ هو ادو اچي ويندو چئي پيو ته جلدي ۾ وڪڻي اچ پئسا چوري ٻوري جو ته ناهي نه. نه اڙي اب هو هو ائين نه ته مان کنيو وڃان بس ڏي ڏي ٿي وڃي. ماڻ چوري ڪندو آهي. نه ٿيندو آهي نه هڪڙو. ادل چوان ٿو ته وڪڻڻو نه هيو مجبوري کان وڪڻڻو 1000 ڏيانء. ڇڏي مان ٻئي ڪنهن کي اڙي ڳالهه ٻڌ نه. ها. تون گهڻا ٻڌاء نه. 3 ڏي بس. او ايمرجنسي آ ان جي ڪري چوان ٿو مجبوري آ. هٿ ڪڍ بس. اڙي بابا ڏس ههڙو نئون پکو اگر تون هاڻي به وڃي بازار مان وٺندين 5 6000 گهٽ نه ملندوئي تون به لالچ نه ڪر لالچي رهو لالچي هڪڙي ڳالهه هوندي آ هو اڌو آهي ته نئون نه. ڌوڙ پئي منهن ۾ هلاياس هتي سوچ وجهي ڏيان ڪاٿي بجلي ڪاٿي هلايا چيڪ ڪرايا. بجلي وارو آ. اڙي ايڏي هوا اٿس جو ائين توکي مان سامهون ڪيان ته اڏري ويندي بادشاهه. هائو. ها. ٻڌ ته سهي تون. بس ڪري. تون ٻڌ ته سهي چيڪ ته ڪر نه. هوا وڪڻجي ويا توکي نه ڏيندم مان هن کي ڏنو هوا. نه نه ڀاء مان ڇا لاء وٺندم. هي ويو آهي نه هاڻي وٺڻ آيو آهي. مان کي ڏنو ئي نه پئسا وٺي. ها ڀاء باقي ڇا. باقي. ها ڀاء هي مامو ويٺو ڏسي ٿو ڀلا ڏنو آهي توکي 3000 ۾ چيو به نه مان. بس. ها دلجاء کان مان ٻڌو هيڏي نه وڃي ها نه. منهنجو گهر هيڏي آ نه هيڏي ڪاڏي. نه منهنجو مطلب آ هيڏي پوليس بيٺي ٿي هو پري گهٽي وڃي پوليس سان منهنجو وڃي ڪهڙو ڪم؟ اڙي متان ٿيندو آ متان پڇا پڇا ڪرن ڪو ڪارڊ نه ماڻهو هجي. بيٺا آهن، يار، سڀني اهڙي ڳالهه ٿو ڪري. ڪيڏو ويندين؟ چري مان ٻڌ هوڏو وڃي ها نه. هوڏو نه بابا گهر هيڏي آ نه هيڏي ويندم نه چريا. هل وڃ ويو هوندو هاڻي هو. ڪير وري؟ ها؟ ڪير ويو؟ پوليس وئي هوندي مان چيو اڳوڻي آئي هلي پوليس ڪيڏي. سان منهنجو ڪهڙو ڪم چريا؟ ها نه نه وڃي ته هيڏو ئي ويندين نه. ويندم ته وڃ، وڃ، گهر وڃ. منهنجي هيڏي نه نه توکي خبر ناهي ڇا؟ هل ٺيڪ آ وڃ بابا وڃ. چنڊو ماڻهو آ نثار. هيڏانهن ڦري وڃي ها ائين ته استاد اتي بيٺو هجي ته وري ڏسي ته هي پکو هي هاڻي ڏنو آ شبير کي وري نه ڪيئن کلي پيا. مري ويا صفا هي ٽوڪن وارا به ويا هليا. اڙي هيڏي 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 آ هيڏي ته هيڏي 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 آ. ڇو ڀاء؟ خير ته آهي ڪاڏي ٿو وڃين؟ وڃان ٿو گهر. توکي ڏنو هوندو نه شبير ته گهر پڄاء منهنجي. ها ها شبير ڏنو نه مانکي. منهنجي گهر پڄائيندين ني؟ تنهنجي گهر ڇو؟ منهنجو آ نه بابا مان شبير کي ڏنو هوم ته منهنجي گهر پڄائي اچ. بابا مانکي شبير پئسن تان ڏنو يا اي مان پکو شبير کي ڏنو ته منهنجي گهر پڄائي اچ مان ويم ٽوڪن جي ڪڍ ٽوڪن به نه مليو پکو شبير وري توکي ڏنو ته منهنجي گهر پڄاء نه. ابا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ نه مان کان شبير رستي ۾ مليو هن اها ڳالهه ڪئي ته منهنجا ٻار آهن بيمار اسپتال پيا آهن اهي وڃان ٿو کپائڻ مان هي وتومانس هاڻي 3500 ۾ وتومانس. هل ڙي 3500 ۾؟ هائو ڀاء هي نئون اڙي پکو آ. 7500 جو پکو. تون وٺي آيو هوندين هاڻي سائين مانکي ته شبير ڏنو هاڻي اها. هاڻي ڳالهه ٻڌ تون هي پکي کي هيڏي هوڏي نه ڪجانء مان شبير کي ڳولي ٿو اچان پوليس هاڻي ئي موڪليانس ٿو پڪڙي هيڏي وٺي ايندومانس. پوليس ماري نه موڪلجو سائين ماري ڇو موڪلندو. تو ڏي به ايندو نه چوري جي شيء ورتي آ نه. بابا مان چوري پيسا بابا مان سان گڏ اتي ٻه ٽي ماڻهو به بيٺا. ڀلي بيٺا هجن. سائين مان هن کي ورتو آ هن کي پيسا ڏنا آهن 3500 روپيا ڏئي ڪري مان پکو هاڻي وتيون کنيون ٿو اچان. بابا تو هن کان ورتو آ نه. ها بلڪل. آهي ته چوري جو نه. سائين هاڻي مانکي ڪهڙي خبر چيو لکيل آ پکي مان تي. توکي چوان ٿو نه چوري جو آ مان هن کي ڏنو آ ته منهنجي گهر پڄا. تون وري هن کي وٺي آيو آن 3500 ۾. 7500 جو پکو آ. سائين مان سان ڳالهه ڪئي ته منهنجا ٻار ايمرجنسي آ بيمار آهن. هاڻي پکي تان اهڙو نه ڪجانء ڪجهه به. مان هن کي گهرائي توکي پنهنجا پئسا وٺي ٿو ڏيان. منهنجو پيس پکو اتي رکجانء پاڻ وٽ مان توکي کڻي ايندم. ٺيڪ آ. سائين مان پئسا توهان کان وٺندومانو پوء اهو لوگو ان کي گهرائين ٿا پوليس موڪليان ٿو پڪڙي ايندس پوليس توڏي به ايندئي وري پوء. پکو موٽائڻو آ نه. ها پکو ته منهنجو پئسا مان توهان کان وٺندم سائين هاڻي هن کان مان ته نه وٺندم. مان توکي ڏنا منهنجا پئسا پوليس موڪليان اها ڀلي ٿي. پوليس موڪليان پکو به وڃي پئسا به نه ملني پوء. بابا مان ته توهان جي چوري نه ڪئي آ نه ڀاء. پکو تو وٽ آ نه چور آ نه تون. ساڳي وري پکو گم ٿي وڃي. رک ته رک. سائين هاڻي پئسن جي مهرباني ڪجو ڀاء. مان هاڻي ئي پوليس موڪلي ٻڌرايانس ٿو. 3500 روپيا آهن هيڏا سارا ڀلا مان به کنيون پون سودي جي لاء. هل ته ڏيندومانس گهر ڏنيون آهن ته 35 ۾ کپايون ويو آ شبير اهو ئي ٺڳ نڪتو جيڪو ٻڌندا هئاسين.